میݙے ناں ہیوی عائشہ، کارڈ تے میݙا ناں لکھا پیا عائشہ۔ کروڑوں درود و سلام محمد و آل محمد کی ذات پہ۔ عین عقیدت چینل کے ساتھ میں ہوں جاوید بلوچ اور اس وقت میں موجود ہوں مردان پل کے ساتھ ایک بستی ہے، وہاں پہ ایک مزار مبارک۔ میݙے ناں ہیوی عائشہ، کارڈ تے میݙا ناں لکھا پیا عائشہ۔ اچھا۔ ہاں۔ لوک عاشی سݙیندن، عاشا سݙیندن، میݙا کارڈ تے عائشہ لکھا پیا، میݙا پتر۔ وݙکی ݙسیسو، اے بزرگ کوݨ ہن، انہاں دا ناں کیا ہے؟ میݙا پتر، تیکوں میں کیا ݙیہدی ٻیٹھی ہاں۔ ایندے کچھی دیاں ذالیاں میکوں آہدن مدینے چ ایندی مشہور ہے نجف علی۔ اچھا۔ ہاں، اے مدینے چ حج تے لوک ویندا نا، میݙا دولت دی لوڑ نہیں، ایمان نال ونڄݨے، کوڑ کانا مرے سائیں۔ میݙی ݙاݙا ݙاݙا گزرے یا میݙا پیو، میں گزری ٻیٹھی ہاں۔ جی۔ ہاں؟ اے اللہ کوں پتہ جے مردان دے اڳوں آئے، پچھوں آئے، نال ہوندا ہے نا۔ پہلے پتھراں چاوی، کوڑ نہ مرے سا، میݙے بھرا اللہ بخشس فوت تھی ڳئے۔ پارپور دا ڄݨا جیندا ودا ہے۔ اس ویلے دی میری لنڈی مزار آئی۔ میݙے بھرا کوں آکھیا، شاہ جان، میکوں اس پیر دی کھالی ݙتی ہے، میں ایندی مزار کوں بݨینا تے ظاہر کرینا۔ اس جیڑھے سیمنٹ، سلھ گھن آئے، ݙو ݙوہاراں لڳیاں، ایکوں جوڑیس، بݨایس، گھر چ میݙا بھرا گھروں ݙیندا رہی، مستریاں کوں صحیح ہے۔ اڄاں ڄݨا جیندا ودے، دایا پارپور دا۔ اے ضعیف فضل کول ٻڈھا لڳدا ہے۔ بھرا شودا میݙا فوت تھی ڳئے۔ وت میں ہاں بیوہ، میکوں لوک ݙیندے فطرانے۔ کوڑ کانا مرے سائیں۔ چا سیمنٹ دے ڳٹکا گھندے، چونا لا واسطے گھندے نے، اپݨے شہر دے مستری می، انہاں کوں چا ݙسینیاں، چاہ دا گھٹ چا پلینیاں تے اے ولا سیمنٹ میں چا کرے۔ میں تیکوں ݙساں، دولت نال نہیں، میں ایمان نال ونڄݨا۔ ٹھیک۔ دولت میݙے فضل کوں پتہ ہے، میݙا ایویں سمجھ بھرا ہے تے میݙا گوانڈھی۔ جی۔ اے ایکوں کل روڑے العابدین آہدن، ایکوں گھنگرو والے آہدن، ایکوں ڳنڈھیاں والے آہدن۔ تے جیڑھا ہے زین العابدین فقیر دے ناں ٹھیک ہن، میکوں ذالیاں کچھی تک ہے، ایندے ناں مشہوری مدینے دے وچ نے نجف۔ اچھا۔ ہاں، اڳلے زمانے بارشاں نہ آندیاں، بے لوڑا ونڄو سخی دے مار۔ لے ڈھول ہوندے ہن تے توتیاں ہوندیاں ہن تے مخلوقاں ہوندیاں ہن۔ آنے لوڑا مار کے گھر وڑدے ہن، لڑی مریندے، وچ بارش آوے۔ بس۔ اے ہݨ اللہ کوں پتہ ہے تے انہاں کوں پتہ ہے، کوڑ اساں نہ مریندے۔ اچھا۔ دولت نال، ایمان نال ونڄے، نہ کوڑ کہیں دے کوں مریندی آئی۔ گزر ڳیا ہوسی۔ اے لے ہݨ سیمنٹ کیتس۔ نہیں، نہیں۔ جݙاں اوندی ظاہر تھئی کݙاں؟ ساکوں کیڑھا پتہ میݙا پتر، ساکوں پہلے نا۔ اساں ایݙے ݙیاسے ساݙی ݙاݙی شودی موت لٹ ڳئی سا، گھن ڳئی ہے۔ ساݙے وݙکاں کول پہلے دائے پن میݙا پتر، اڄ دے نہیں۔ اچھا۔ ہاں، وت لوک اے آندے غلیافاں دیاں ڳٹیاں کچ ویندے، جیلے غلیاف آندے، لنڈاں دے ٹوٹا پیوندے۔ اے جیڑھے ہک پراسو کھڑے نا، اڳے سڑک ہوں ٹپی ہے۔ اتھاں جیڑھا مینہ دا پاݨی کھڑا ہوندے، ساݙے شہر دے رشکے میں ٹپ ہوندے۔ میݙا پتریر پیا دے لال آکھے، جہاز بݨی جا کے رشکا پیر توں کیوں نہیں ٹپیندا؟ کھلئی ہے تے کہ ماما کون میکوں راہ پیر نہیں ݙیندا۔ اللہ کوں پتہ ہے۔ ہاں۔ مزار مطلب لمبی تھیندی؟ لمبی تھیندی پئی۔ اللہ ڳٹیاں میں ٻیٹھے نے، اے ایویں آنے نا بھئی اتلے میٹر تے اتلے گاہ تے غلیاف چڑھدا پیا۔ او کچ کے ویندن، جیلے کپڑا دا کپڑا لٹو۔ کوڑ کانا مریساں، دولت نال نہیں، ایمان نال ونڄݨا۔ ہاں، اکلا دام تے اکلا ویسی، میں تیݙے کوں کوڑ ماراں ٻیٹھی۔ میں اسے دی کھٹی کھاندی ٻیٹھی، اسے تے ٻیٹھی ہاں۔ چاہ دا کھیر تے بجلی دا بل بھرا بھتریجے بھرے نے۔ بھی اللہ ݙیندا پئے، اسے دی کھٹی کھاندی ٻیٹھی۔ مردان تے حصہ ہے میݙے چاچے وݙے۔ کوڑ کیوں ماروں پئی؟ ایندی خاطر خدمت میں کریندی ٻیٹھی ہاں تے میں کھاندی۔ میں لوکاں کوں ملدا تے میں آپ کوں ملدا، میں ایندی کھٹی کھاندی ٻیٹھی، میں کوں ملدا، میں اے راضی، اللہ راضی ہوئے ٻیٹھے۔ تیݙے اڳے میں کوڑ ماراں نہ مرے ݙکا۔ ہاں، ساݙے مرشد پہلے مردان ہے وت اے۔ اے چیترا آ ڳئے لوکاں دا۔ ہاں۔ اچھا، کتھوں کتھوں دے لوک آندے نے اتھے؟ ایݙی مخلوقاں، دور دھار دا پتہ نہیں آندا تے خیر دا ماہ رمضان جو آ ڳئے، دکان آ ویسے نہیں تے ایݙی مخلوق ہوسی آ۔ اتھاں ہی؟ ہاں، دربار تے روڈ نہیں بݨ ڳیا، ہݨ جوہر خان دے پترا تے پکا کر ݙتے ساکوں۔ اچھا۔ ساݙی زیارت دی جا، جیڑھے منیندے رنگے پن، جیڑھے نہیں منیندے پٹ نہ نہ۔ اچھا۔ ہاں، جیڑھے منیندے رنگے، سارے پاسے پشتون لوک مورت تے پابندہ لوک منیندے۔ امتحان ہے؟ ہاں، زیارت، ان پیسہ نہیں آندا۔ کھلو اڄ آشا ماسی کوں نیندے نے۔